دا په قطار چې تاسو تخکاری دا یو سورونه تاسو به فکر کوئ چې څومره ښکلی اتفاق لري خو داسې بالکل هم نه ده هلو بیبی وازویا زما دا آواز اوري هاو بیبی گیس ختم شوی دی نمائی جو کور ترائی سلینڈر ڈک کی ہا ہا سیدہ سیدہ نکنا زر رازا ہنگولے پہ ہوما بس دا دے در علم خا مڑا بھائی جان ہاٹ سپاٹ ڈبان کو ٹک ٹاک تیم ویڈیو اپلوڈ کی گی مل نہیں میں فلم ڈاؤن لوڈ کو میں لوگوں تک پاتی رہے آن کا تو سپے مو تو میں مرا دانگا ہے مڑا دا بے بے کالو دمرا صبر پتا سو کی نشتا صرف دامل پکار دے خسو کو معشومان دی والی شنا آن میں تکو ہا صحیح شو کار شروع کو الک آغا لک پرے وطو دا اللہ بندہ الک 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 بچی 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 دے بخیر دے بخیر الک دے انٹ خوبیا کار پرے خودو مڑا نئی مال تتلے دے مل نئی مان کا تو خاص پارٹ دو منٹ الانی شو بیاری بند کرے دے کاشی پہ خوک ہونا ہے تا دزا کولوم لک صبر کا پکلار اگر زبرے موٹر سائیکل مل نہیں میں یو ایکسیڈنٹ رے گھنٹہ تی رکھلا دا خوار اور دا چلو نہ کیگی ہاٹ سپاٹ رہتا ان کا الا تا دی کوا پکلار رضا ہاں ان کا تو بس ہو بس صحیح شو سو کس طرح والا مڑا بھائی جان ہاٹ اسپاٹ آن کے گنا تازہ دے خبر لے پاس ہو لما ولا کا نہیں ماں مڑا ہاٹ اسپاٹ تے بیا بند کرے دے آن کا تو خسو دا ویڈیو بیا بنی میں کے پاس شیوی دا اللہ تعدی ہو کا الگ دا اللہ بندہ زہ ہاٹ اسپاٹ تا سمے ماں تا زمارے حالاتو تا نہ گورے ماں تا دمرا تکلیف دے تو ہاٹ اسپاٹ کو لو کا دا نا جائز نہ دو سو مڑا سزا نہ لے کار کرے تبو دی سکھٹ اپریشن نکڑے پرو تے ورتا ہما مولی تے بری جان تے ڈرپ لگا ولے ہاٹ اسپاٹ رہتا ان کا او پاہر کی نئیم دیر تنگ رہا ہے زکا جی نئے پا خوب پرے ہو دو نئے پا بیمارے کے پرے ہو دو او وس پس روان دی واشروم تا ہم کل چی نئیم شاد ہو قتل چی دوی ما واشروم کی ہم نپری دی ہوئی دوی سکھئی دوی خوزن اور دیر تنگ کرما دوی سے علاج پکار دے خو نئیم تارے ٹول نغٹا صدمہ علم ایلاو شوا کله چورتا بی بی وایل وا گوڑو لا پسپاٹ را دل کولا کا جب گئی جامر گنڈو چری تا کوما تم پھاٹ پھاٹ واڑے بی بی پھاٹ پھاٹ ان کا دا خپلونه خپدا آیا شدا پخدا اوس غارا دا ګړی دی.